أهدو أملاك آمين كبران أبوني كونت بيترسيان بيجمعي رجعتو أباتوچي كاهنات باغل غروتي بتمسلون وندموچي ممران ونجيل وندموچ دياقونات يكزابير لجوچي دنگل ماري مودا جوچ دمنات دراجو بجرنتو زاي قبان يهالي أتجنن بزات النام يسون أتجنن كفات تملك تور سيات أفان دميلة السحا ستتو داقم بكبسن نو سفرا سبسبو سمون اندن ترا قالون اندن سما يفكدلن يابباتو جاجن يكبسان أملاك يسراوي جيتا جزي أبهير سلم ما ينكر وسطرطاو كبرنا مسجانا يقباو ينات أتجن የመቤታችን የቅድስተ ቅዱሳን የድንግል ማርያም የወላዲተ አምላክ ረድኤትና በረከት ለዘላለም በሁላችን ላይ አድሮ ይኖር። በቅድሚያ እግዚአብሔር አምላካችን ሁላችንን በቸርነቱ ተጠብቆ እንኳን ለእናታችን ለመቤታችን ለቅድስተ ቅዱሳን ለድንግል ማርያም ለፍልሰተ ስጋዋ ለብርሃነ ትንሣኤዋና ለብርሃነ ርግቷ በዓል በሰላምና በጤና አደረሰን አደረሳችሁ። እስቲ ያደረሰን አምላካችን እናችንን እናመስግን። አምላካችን እግዚአብሔር ምስጋናችንን ይቀበልልን። አምላካችን እግዚአብሔር ከእናታችን ከመቤታችን ከቅድስተ ቅዱሳን ከድንግል ማርያም ረድኤትና በረከት ሁላችንንም ያሳትፈን። የምስጢር ባለቤት እግዚአብሔር አምላካችን ለሁላችንም ምስጢሩን ገልጦ ያስተምረን። ተንሥእ እግዚኦ ውስተ ዕረፍትከ አንተ ወታቦተ መቅደስከ። አቤቱ ወደ ዕረፍትህ ተነስ አንተና የመቅደስህ ታቦት። የዳዊት መዝሙር መዝሙር 131 ቁጥር 8 ለዛሬ አምላካችን እግዚአብሔር እንደረዳን መጠን በሚኖርን ጊዜ የምንማርበት የትምህርታችን ርዕስ ይሆናል። ዛሬ በዚህ ርዕስ ለመማር የመረጥንበት ምክንያታችን በቤተክርስቲያናችን ታሪክ መሰረት በየዓመቱ ነሐሴ 16 ቀን ከምናከብራቸው አመታዊ መታሰቢያ ክብረ በዓላት መካከል አንዱ የሆነውና የእናታችን የመቤታችን የቅድስተ ቅዱሳን የድንግል ማርያምን አመታዊ የትንሣኤዋንና የእርገቷን በዓል እናከብራለን። ከዚህ የተነሳ ነው በዚህ ርዕስ ለመማር የመረጥነው። ተንሥእ እግዚኦ ውስተ ዕረፍትከ አንተ ወታቦተ መቅደስከ። አቤቱ ወደ ዕረፍትህ ተነስ አንተና የመቅደስህ ታቦት። የዳዊት መዝሙር መዝሙር 131 ቁጥር 8 ላይ እናገኛለን ርዕሳችን ነው። በዚህ ርዕስ ውስጥ በመጀመሪያም አባታችን ክቡር ዳዊት ይሄንን ቃል የዘመረው በቁሙ ሰላምን እንደሆነ እንመለከታለን። ሁለተኛ ምስጢራዊ ትርጉሙን እንመለከትና ዛሬኛ ከዚህ ለንማር የሚገባው ምን እንደሆነ አንስተን ትምህርታችንን እንተከለለዋለን። አምላካችን እግዚአብሔር በነገር ሁሉ ማስተዋልን ይስጠን። በመጀመሪያ አባታችን ክቡር ዳዊት ይህንን ቃል በዚህ ስፍራ የተናገረው በቆሞ ስለ ቃል ኪዳኑ ታቦት ስለ ንዋያተ ቅድሳቱ የተነገረ ቃል ነው። ምክንያቱም የመጀመሪያው ቤተ መቅደስ የድንኳን ስለነበረ አምላካችን እግዚአብሔር በሊቀ ነቢያት በሙሴ በኩል እንዲህ ብሎ እስራኤል ዘስጋን ተናገረ፣ በመካከላቸው አድርዘን መቅደስ ይስሩልኝ አለ።
ኦሪዘስ አት ምዕራፍ 25 ቁጥር 8 ላይ የመጀመሪያው ቤተ መቅደስ የተሰራው ከድንኳን ነው። ተንቀሳቃሽ ቤተ መቅደስ ነበረ። በኦሪት ዘጸአት ምዕራፍ 33 ቁጥር 7 ሙሴም ድንኳኑን እየወሰደ ከሰፈር ውጪ ይተክለው ነበር፣ ከሰፈርም ራቅ ያደርገው ነበር፣ የመገናኛውም ድንኳን ብሎ ጠራው ይላል። ደብተራ ኦሪት ወይም የመገናኛው ድንኳን ይባላል። እግዚአብሔርን የፈለገ ሁሉ ከሰፈር ውጭ ወዳለው ወደ መገናኛው ድንኳን ይወጣ ነበር። እግዚአብሔር ስላደረገላቸው ነገር ሊያመሰግኑት ወደ መገናኛው ድንኳን ይወጣሉ። እግዚአብሔር ሊያደርግላቸው ስለሚፈልጉት ነገር ሊለምኑት ወደ መገናኛው ድንኳን ይወጣሉ። እስከ አባታችን እስከ ክቡር ዳዊት ዘመን ድረስ ቤተ መቅደሱ ራሱ ተንቀሳቃሽ ነው። እየተወሰደ የሚተከል ማለት ነው። ይነቅለዋል፣ እንደገና ይተክለዋል። በቤተ መቅደስ ውስጥ ያሉት ነዋየ ቅድሳት ሁሉ ከመገናኛው ድንኳን ጋር አብረው ይንቀሳቀሳሉ። የቃል ኪዳኑም ታቦት ጭምር። ስለዚህ የቃል ኪዳኑ ታቦት እረፍት አልነበረውም። ነዋየ ቅድሳቱ እረፍት አልነበራቸውም። ራሱ ቤተ መቅደሱ እረፍት አልነበረውም። ስለዚህ ምን አለ ክቡር ዳዊት? አቤቱ ወደ እረፍት ተነስ አለ፣ አንተና የመቅደስን ታቦት አለ። ክቡር ዳዊት አባታችን ቤተ መቅደሱን ሊሰራ ተመኝቶ ነበረ። አንደኛ ዜና መዋዕል ምዕራፍ 28 ቁጥር 2 ንጉሡም ዳዊት እንዲህ አለ ይላል፣ ወንድሞቼና ሕዝቤ ሆይ ስሙኝ አለ። ሕዝቡን ሰብስቦ ነው። ለእግዚአብሔር ለቃል ኪዳኑ ታቦት ማረፊያ የሚሆን ቤት ለመስራት እኔ በልቤ አስቤያለሁ አለ። ለእግዚአብሔር በሉ፣ ለቃል ኪዳኑ ታቦትና ለአምላካችን እግር ማረፊያ የእረፍት ቤት ለመስራት እኔ በልቤ አስቤያለሁ። ምን አለ ስንነሳ? አቤቱ ወደ እረፍት ተነስ፣ አንተና የመቅደስ ታቦት። አባታችን ክቡር ዳዊት ለአምላካችን ለእግዚአብሔር ለቃል ኪዳኑ ታቦት ማረፊያ የሚሆን የእረፍት ቤት ቤተ መቅደስ ለመስራት በልቡ አሰበ፣ ተመኘ። እስከ መቼ ድረስ የቃል ኪዳኑ ታቦት እረፍት አጥቶ ንዋያተ ቅድሳቱ እረፍት አጥቶ ራሱ ቤተ መቅደሱ እረፍት አጥቶ የድንኳኑ ቤተ መቅደስ ማለት ነው በየጊዜው ከቦታ ቦታ ይንቀሳቀሳል ብሎ ለእረፍት ቤት ለመስራት ተመኘ። እግዚአብሔር ግን እንዲህ አለ፣ አንተ የሰልፍ ሰው ነህ፣ በእጅህ ደም አለ፣ ቤቴን አትሰራልኝም አለው። ሰው በእጁ ደም እያለ የእግዚአብሔርን ቤት ሊሰራ አይችልም። ሁለተኛው ምክንያት ጊዜ ገቢር ለእግዚአብሔር ነው። የእግዚአብሔር ቤት የሚሰራበት ጊዜ ስላልደረሰ ቋሚ ሕንፃ ቤተ መቅደስ። ሶስተኛው ምክንያት ቤተ መቅደሱን እንዲሰራ የተፈቀደለት ከአብራኩ የተከፈለ የሆዱ ፍሬ ልጁ ሶሎሞን ነው እንጂ ለእርሱ አልተፈቀደለትምና ነው። ማሰብ አንድ ነገር ነው፣ መመኘት አንድ ነገር ነው። እግዚአብሔር ካልፈቀደ ግን አይሆንም። ስልጣንም ቢኖር፣ ገንዘብ ቢኖር፣ እውቀት ቢኖር እግዚአብሔር ካልፈቀደ ቤቱን መስራት አይቻልም። ምንም ክቡር ዳዊት ለእግዚአብሔር ለቃል ኪዳኑ ታቦት የእረፍት ቤት የሚሆን ማረፊያ መስራት ባይፈቀድለትም የሚያስፈልገውን ነገር ሁሉ አዘጋጅቶ ለልጁ ለሶሎሞን ሰጠው። ልጁ ሶሎሞንም 20 ዓመት ፈይቶ
قاميون انصابي تمكدس سرطو چرسا كزيام بوالا اندي آل اباتاچين كمور داويت ببي تمكدس وست نوايا تكدساتون النا يكال كيدانون تابوت لياس عرف تمنيتو نبب لرسوال تفكدم للجولو سولومون تفكد لجو سولومون سرطو كجرس والا اندي آل ولتنيا زينا مويل مراب سدس قطر عربا اندلائي آبي توبلو عملاكي هوي كهايل تابوت غارا ودرفت تنسا سولومون يتنقلو كان أبيتو أملاكي هويال كهيل تابوت غارا ودرفت تنسا هايل كمي درقب بزو قبيرت عمرات كمي تدرقب كهيل كيدان تابوت غارا ودرفت تنسا لمن قاميو هنس أبيت مقدس تسرتو سلالك أهون ثابتون ديارف نوعية كدساتون ديارفو إن سولومون تناقر كزيام بزيك المسرد ثابتوننا نوعية كدساتون هلو بسراهن ثابت مقدس أسقبا يكزيابير ثابت يقبابت سفرا هلو كدوس نون دي ميل ولتنيا زينا مايل مراب سمنت قطر أسرحان دلائي يمجم مرياو إهينو يكال كيدانو ثابت بهنسا بقاميون سابيت مقدس عرفا إيه بكم يتنقرن إيه بيشاقين أيدن ولتنيا يتنقرن سل إسرائيل ويانو إسرائيل ويان كبدلاتشو ناكاتياتاتشو يتنسا بسوست قطاتكت بزوجو بكالداويان سيف اللقو كسيف يترفوت برهاب اندكتل رقفو كرهاب يترفوت ببشتا تكسفو زرف السمو اندايت افا تكيتو يتماركو بابيلون وردو سبا زمن مولو ببابيلون مكراسك ايسي قبلو قويو لهاجرو انجدا لسوم بالا هونو كاغراتشو تصدو باهزابج ايترقتو ايتجأنكو نورو يعني جزي ارفت النبراتشو ابيتو ودرفت تنس هزبهن اسرائيل زسقان ودمتا صرف بيت ودي يروساليم تنسانو نبياتون يزه نبياتون مابرو تسدوان كايناتون يزه كايناتون مابرو تسدوان ودي يروساليم تنسا بمن بمعدانو كمات ودي مهرت كقطة ودي تيقست زنبل بلنو سلزيهم اكزيابهير هزون بمعدان تنسا اهزابن بمبكال تنسى هزنا شون لدستا لكسوى شون لساك كيرى كنبرى شون سبرى وتمدى شون باتات اسى كسراتا شو فتا شو كبابيلون ودى يروساليم ملسى شو كتابتن بيت سبى سبى شو كبرمس غانا لاملا كاشن لكزابير يهون يهم بجيزيو تفزن وده حديث كدان مستير النمتا عبيتو وده رفت تنس انت ناي مكدس تابوت ايه بمجم ريا بحديث كدان يملاك اتشين يجيت اتشين يمدان اتشين يسوس كريستوس تنسائي اللبس سلسو تنسائي تنكرنو عند نقر النملكت املاك اتشين جيت اتشين مدان اتشين يسوس كريستوس كقدسنا قدسان كدنجل مريم كسقاوا سقا كنفسوا نفس نستو بتوحيدو كبرو
ببيتيلي ماشاب بكبتوش برد تولدو كسبك أسبا سقا كدقب وعلا سلاسة زمن سيمولاو بيوردانو سمحال بيوهانس جي كتت أمك أبوالا سايول سايدر إلتونو دقد أمك أرنتوس قبتو أربا كان أربا لليت صوموس الليو كديابلوس تفتنو ديابلوسن دل أدرقو ديابلوسن دل يمنا رقبتناي لنيال رجو چوكات دلن وعلا همو معنى سقان بجوت أمراد همو معنى نفسن بقالو تمرتي يفوس شمال اللس عندكن وده بيت مقدس قبائلال يوهنس ونجيل مرافولت قطرة راسوس جمرو بيت مقدس قبتو ببيت مقدس يميشتوتن يمين قدوتن سووش تملكت بيت مقدس قبي عدرقوتا كزيان ديالة ياباتين بيت ينقد بيت عتادرقوتا بيتي لاحظاب يميهون يطلوت بيتي بالالي كثير بيتي سايياس مرابا مساس الدس قدر صبات لاينو سويا منتو نان تقين يلي ووش واشا يون بديوش قاشا عدر رقاتوت على كزيام كبتوتشون بغوتشون فييلوتشون بزيح اللو تنولو ايا قرفة عاسوطا اندهم بلو تناقر يهنن بيتا مكدس بلو عفرسوس بسوست كان أنا سوالو يوهنس ونجيل مرافولت كتر أفرازتين بزاين ببرو صحف تفري سويا يايود كهينات سبساتو تنقاقر إيه بيت مكدس عربا سدست عمت فيتو تسرتوال أنت بسوست كان تانس هوالين عالو بقومو يمسلاتشو بزروبا بين الزمن عربا سدست عمت فيتو سلسة سراهن سابيت مكدس نمسلاتشو أملاك أتشين جيت أتشين مداني تأتشين إيسوس كرسوس جن سلسة ونوتو بيت مكدس يل نبريلا هنساونم بيت مكدسونم بيون كمكت بات كعينة كشا بفت أنا كت بات لسراوي چلال سماين يالي بالا مدرنم يالي كاسما يزرقا أملاكنو عالمون بمدافو يهاز أملاكنو ينن يميتايون عالم كالم التايت ودم التايت كالم نور ودم نور عمتتو يفتر أملاكنو عندكن كم التايت ودعلم التايت يوسدوال كم نور ودعلم نور يسلفوال اندم قناس افهم يتكللوال كبر مسقانا لاملاك عجين لغير عجين لمدان عجين لغيسوس كتوس لسوغن كبدو عجوال عربا سدست عمد فايتوال انتن ديت بسوستك انتان سوال لابد السوغن ينا قرين برو سلسو نوزو بيتا مكدس ام بيتا مقدس افرسوت مالتو ساي سقلوت ايقرم ساي غيرلوت ايقرمنا سقلوي نو غدلوي نو ياو بغف سقلو يغرلوتال سو دغمو بفقادو لدنيت عالم لبيز عالم مسوايتونو يقرب زند كقدس تقدسان كدنجل مريم تولدو بسغا مريم تغلطوال سقلوي نو افرسوت غدلوي نو በሶስተኛው ቀን አነሳዋለሁ አለ ሶስት ቀንና ሶስት ሌሊት በገለጎታ መቃብር አድሮ ሞትን ድል አድርጎ መግነዝ ፍቱልኝ መቃብር ክፈቱልኝ ሳይል በኃይሉና በስልጣኑ ይነሳ ዘንድ ነበረው ይሄንንም አድርጓል አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ موتن دل آدرگو كتنسا بوحالا يلال دك امزا مرتو يهنن اندتنا گر استوالو يلال مزعفننا ييسوس كرسطوس يتنا گرون کال عمنو يلال لكا يهن بيتا مقدس آفرسوت بسوستك ان انا ساوالو يالو بسيگا موتون دمي كبرنا በሶስተኛው ቀን ሞት እንደላደረጎ እንደሚነሳ የተናገረው ቃል ነው ብለው አመኑ ነው የሚለው መጽሐፍ እንደዚህ ይላል ነው የሚለው ክርስቶስ ስለ ኃጢአታችን ሞተ በስጋ ተቀበረም
በሶስተኛውም ቀን ተነስተዋል ይላል አንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 15 ቁጥር 3 ላይ ሁሉ ጊዜ በሃይማኖት ጸሎት የምናደርሰው ቃል ነው አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ በስጋ ሞቶ ተቀብሮ 3 ቀንና 3 ሌሊት በጎልጎታ መቃብር ካደረ በኋላ ሞትን ድል አድርጎ መግነስ ፍቱልኝ መቃብር ክፈቱልኝ ሳይል በኃይሉና በስልጣኑ ተነስተዋል ሕያውን አምላክ ከሙታን መካከል ስለምን ትፈልጉታላችሁ እንደተናገረው ተነስተዋል እንጂ በዚህ የለም ብለው ቅዱሳን መላእክት ለቅዱሳት አንስ ትንሳኤውን አበሰሩ መቃብሩ ባዶ ነው ድንጋዩ ተንከባሏል ያመጻ መዝገብ ተገልብጧል የሞት መውጊያ ተሰብሯል ጠላት ዲያብሎስንና ሰራዊቱን ከመንገዳችን ላይ በመስቀሉ ጠርቆ አስወግዶልናል አዳምንና እኛን ልጆቹን አድኖናል ክብር ምስጋና ለአምላካችን ለጌታችን ለመድኃኒታችን ለኢየሱስ ክርስቶስ አቤቱ ወደ ረፍት ተነስ አንተና የመቅደስ ታቦት አንተ ሞትን ድል አድርገ ተነስ ነው ደግሞ አዳምንና ልጆቹን ምእመናንንና ምእመናትን ከሞት አስነሳ ነው ከሞት ወደ ህይወት ከጨለማ ወደሚደነቅ ብርሃን ከሲኦል ወደ ገነት አሻግሮናል ክብር ምስጋና ይግባው በሞቱ ሞታችንን ሻረልን በትንሳኤው ትንሳኤያችንን አበሰረልን ከ5500 ዘመን የፍዳ የኩነኔ የመከራ ኑሮ አሳረፈን የሚያሳርፈን አልተገኘም ነበርና አቤቱ ወደ ረፍት ተነስ አንተና የመቅደስ ታቦ ይሄ በጊዜው ፍጻሜ አግኝቷል ዛሬ የምናየው የቅድስተ ቅዱሳን የድንግል ማርያም የወላዲተ አምላክን ትንሳኤዋንና እርገቷን አቤቱ ወደ ረፍት ተነስ ብሎ አንተ ብቻ አላለም አንተና የመቅደስ ታቦት ነው የመቅደስ ታቦት አምላካችን ኢየሱስ ክርስቶስ አካሉን ምን ብሏል ቤተ መቅደስ ብሏል ይሄን ቤተ መቅደስ አፍርሱት በሶስት ቀን አነሳዋለሁ እኮ ነው የሱ አካል ሰውነቱ ቤተ መቅደስ ተብሏል የመቅደሱ ታቦት ደግሞ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ወላዲተ አምላክ ናት ለምን ታቦት ማለት ማህደር ማደሪያ ቤት ማለት ነው ያደረበት ማህደሩ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ናት አማናዊት ታቦቱ አካላዊ ቃል እግዚአብሔር ወልድ ከሰማይ ሰማያት ወርዶ ከስጋዋ ስጋ ከነፍሷ ነፍስ ነስቶ በተዋህዶ ከበረ በማህፀኑ አደረ ስለዚህ አማናዊ ታቦት ናት ቀደሰ ማህደሮ ልዑል እንዳለ ክብር ዳዊት በመዝሙር 45 ቁጥር 4 ላይ ልዑል ባህሪ አምላካችን እግዚአብሔር ለጊዜው ማደሪያ ቤተ መቅደሱን ለየ አከበረ መረጠ ወደደ በቁሙ ስለንጻ ቤተ መቅደሱ ምስጢሩ ማደሪያው ማህደረ መለኮት ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያምን ለያት አከበራት መረጣት ወደዳት በድንጋሌ ስጋ በድንጋሌ ነፍስ አጸናት ነው በእውነት አማናዊት ታቦቱ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ወላዲተ አምላክ ናት ስለሷ የተነገረ ነው አባታችን ክብር ዳዊት በሌላም ስፍራ ሲዘምር እስመ ሐራያ እግዚአብሔር ለጽዮን አለ እግዚአብሔር ጽዮንን መርጧታልና ወአብደራ ከመትኩኖ ማህደሮ ማደሪያው ትሆነው ዘንድ ወዷታልና ምን ብሎ ዛቲ ይእቲ ምራፌ ለዓለም
يجي لزلالم مرفينات يجي لزلالم مدريائنات زي هادر اسمها راي كوا مريكات اللونا برسو عدر اللوال بونت لزلالم ولاديت أملاك ستبال تنور اللتشنا مريكات اللونا لزلالم برسو عدر اللوال ليلاو كسيغا واسيغا كنفس ونفس نستو بتوايدو كبروال سلزي كسوا ينساون سيغانا نفس بتوايدو سلا كبرو موتن لادرو يتنساو كنسيغا وصلونا بكبر يارغو كنسيغا وصلونا داقم داقمو لفرد يمي متاو بكببة تسبيت بسيغا مريم بجرما ملكوت بملكوت عوي جرما سلونا مريشات اللونا لزلالم بزج ادرا لولو تنكر اما ناوي تابوتنا اهون ارسوند تنسا اما ناوي تابوتو كدست كدسان دنجل مريم تنستالج لمن بلو الله كبر داويت ابيتو درفت تنس انتنا يمكنسي تابوت ولكن يجب ان يكون هناك اشياء اخرى ነገር ከስሩ ይላሉ ውሃም ከጥሩ ይላሉ ጥቂት ነገር እናምጣ መቼስ ሄዶ ረፍት ላይና ትንሳኤ እርገት ላይ አይደረስም ትንሽ ነገር ማንሳት ያስፈልጋል ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ሁላችን እንደምናቀው የብጻት የሰለት ልጅ ናት ከአባቷ ከቅዱስ ኢያቄም ከእናቷ ከቅድስተ ሐና በእግዚአብሔር ፈቃድ በጸሎት የተገኘች ናት ሶስት አመት በወላጆቿ ቤት ቆየች የስለት ልጅ ስለሆነች ወደ ቤተ መቅደስ አስገባት 12 አመት በቤተ መቅደስ ኖረች 15 አመት ሲሞላት በግፍ ከቤተ መቅደስ አስወጧት ከዚያም በእግዚአብሔር ፈቃድ በሊቀ መላእክት በቅዱስ ገብርኤል ብስራት አካላዊ ቃል እግዚአብሔር ወልድን በድንግልና ጸንሳ 9 ወር ከ5 ቀን ባረጋዊ በቅዱስ ዮሴፍ ቤት ቆየች ጌታችንን ከወለደች በኋላ 33 አመት ከ3 ወር ከዋለበት እየዋለች ከሱ ጋር ቆየች ከዚህ 33 አመት ከ3 ወር አለ ከዛ 9 ወር ከ5 ቀን አለ 34 አመት ይሆናል አስቀድመን 15 አመት ቆጥረናል 49 አመት ይሆናል ከዚያ በኋላ 15ቱን አመት በሐዋርያውና በወንጌላዊው በቅዱስ ዮሐንስ ወለነጎድጓድ ቤት ቆየች 64 አመት ሲሞላት በዘመነ ሉቃስ በወራ ጥር 21 ቀን በ49 አመተ ምህረት ገደማ አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ እናቱን በክብር ሊያሳርፋት ጠራት ወዳጄ ሆይ ተነሽ ውበቴ ሆይ ነይ እያለ ማሌ ማሌ ዘሶሎሞን ምዕራፍ 2 ቁጥር 10 ላይ ወዳጄ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ሆይ ተነሽ አላት ውበቴ ሆይ ነይ አላት ቅድስት ነፍሷን ከቅዱስ ሥጋዋ ለየ በክብር ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም አረፈች ክብር ወዳሴ ለቅድስተ ቅዱሳን ለድንግል ማርያም ለወላዲተ አምላክ ቅዱሳን ሐዋርያት የቅድስተ ቅዱሳን የድንግል ማርያምን ሥጋዋን ለመቀበር ወደ ጌቴሴማኒ በሚሄዱበት ጊዜ ክፎቹ አይሁድ በጠላትነት ተነሱ ልጇን ሰቀል ነው ገደል ነው እንዳይነሳ መቃብሩን በሰራዊትና በመሳራይል አስጠብቀን ነገር ግን በሶስተኛው ቀን ተነሳ ብለው ኢየሩሳሌምን በትምርታቸው ሞልተዋል ዛሬም ስትቀበር ዝም ካልን ነገ ተነሳችሉናል አሉ ሥጋውን ለማቃጠል ተነሱ ያን ጊዜ ቅዱሳን መላእክት ከሰማይ ወርደው የቅድስተ ቅዱሳን የድንግል ማርያምን ሥጋ ነጥቀው ወደ ሰማይ ወስደው በገነት
ጸሕይወት ስር በክብር አሳረፉት። ክብር ምስጋና ለአምላካችን ለእግዚአብሔር ይሁን። ሐዋርያውና ወንጌላዊው ቅዱስ ዮሐንስ ወደ ነጎድጓድ ከመቤታችን ሥጋ ጋር አብሮ ተነጥቆ ተወሰደ። ከዚያ ያረፈበትን ቦታ ተመልክቶ ተመለሰ። ቅዱሳን ሐዋርያት ጠየቁት፣ የመቤታችን የሥጋዋ ነገር ምን ሆነ አሉት። እሱም እንዲህ አላቸው፣ ቅዱሳን መላእክት ወስደው በገነት ዕፀ ሕይወት ስር በክብር አሳርፈውታል አለ። ከዚያ በኋላ ቅዱሳን ሐዋርያት የእመቤታችንን ሥጋ ለማየት ሁለት ሱባኤ 14 ቀን ከነሐሴ 1 እስከ ነሐሴ 14 ቀን ጾሙ፣ ጸለዩ፣ ለምኑ ይሰጣችሁማል፣ መዝጊያን አንኳኩ ይከፈትላችሁማል፣ እሹ ታገኙም አላችሁ ያለ አምላክ ሥጋዋን ከገነት ዕፀ ሕይወት ስር አምጥቶ ሰጣቸው። መጀመሪያ ፍልሰተ ሥጋዋ ነው የምንለው። ሥጋዋ ከገነት ዕፀ ሕይወት ስር ፈልሶ በጌቴሴማኒ ተቀብሮ ስለነበር ነው። ወስደው ቅዱሳን ሐዋርያት በጌቴሴማኒ በክብር ቀበሩት ሥጋዋን። በሦስተኛው ቀን ከመ ትንሣኤ ወልዳ ይላል። ልክ እንደ ልጇ ትንሣኤ በልጇ ኃይልና ሥልጣን ሞትን ድል አድርጋ በክብር ተነሳች። ክብር ይግባት ድንግል ማርያም ወላዲተ አምላክ። አቤቱ ወደ ረፍት ተነስ አንተና የመቅደስ ታቦት። የመቅደሱ ታቦት ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም እንደ ልጇ ትንሣኤ በልጇ ኃይልና ሥልጣን ሞትን ድል አድርጋ በነሐሴ 16 ቀን ተነስታለች። ይህንን ማለት ነው። ይሄ ፍጻሜ አግኝቷል፣ ተፈጸመ። ይሄ አምላካችን ኢየሱስ ክርስቶስ መነሳት ብቻ አይደለም፣ በአርባኛው ቀን በክብር ወደ ሰማየ ሰማያት ወጥቷል፣ አርጓል። ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያምም በልጇ ኃይልና ሥልጣን እንደ ልጇ ሞትን ድል አድርጋ ተነስታ በክብር አርጋለች። እልፍ አይላፋት ወትልፊት አይላፋት ቅዱሳን መላእክት እያወደሷት እያመሰገኗት በክብር አሳርገዋታል። በልጇ ቀኝ በክብር ቆማለች። ክብር ይግባት ድንግል ማርያም ወላዲተ አምላክ። አርገ እግዚአብሔር ከመ ያለቡ እርገተ ጻድቃን። እግዚአብሔር ወልድ ኢየሱስ ክርስቶስ አረገ። ለምን? የጻድቃንን እርገት የቅዱሳንን እርገት ሊያስረዳ ሊያስገነዝብ ይላል። እንደ ልጁ አሷም አድርጋል። በየዓመቱ እንግዲህ የምናከብረው ይሄንን ነገረ ትንሣኤዋንና ነገረ እርገቷን ነው። መጽሐፋዊ ነው ወገኖቼ። አሁን ይህን ስንናገር አንዳንድ ሰዎች ይከብዳቸዋል። ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ሞትን ድል አድርጋ ተነስታለች፣ በክብርም አርጋለች። የእኛ አምላክ ሲፈቅድና ሲወድ እኮ ሞትን እንዳያዩ የነጠቃቸው የወሰዳቸው ደግሞ አሉ። ጥቂት ነገር እናንሳ። ሄኖክም በሉ አካሄዱን ከእግዚአብሔር ጋር አደረገ። ሄኖክም ሞትን እንዳያይ በእምነት ተወሰደ። ዕብራውያን ምዕራፍ 11 ቁጥር 5 ጀምሮ ሄኖክ ሞትን እንዳያይ በእምነት ተወሰደ። በሕገ ልቡና ሃይማኖቱን ስላጸና ምግባሩን ስላቀና አካሄድን ከእግዚአብሔር ጋር ማድረግ ማለት ይሄ ነው። እግዚአብሔር ስለወሰደው አልተገኘም ይላል ነቢዩ ሄኖክ። ሞትን ሳያይ ነፍሱ ከሥጋው ሳትለይ ተነጥቆ በብሔረ ሕያዋን በክብር አለ። ነቢዩ ሄኖክን እንዳይሞት ያደረገ አምላካችን እግዚአብሔር ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያምን ከሞት አስነሳት፣ ወደ ሰማይ አሳረጋት ቢባል ምን ይከብዳል? አሁን አንዳንድ ሰዎች እሷም እንደኛ ሰው ናትና መሞት አለባት መፍረስ አለባት
ما بس بس على الباب بلو بي مواجهتوا له منافق عنه تدرى داري وچو دهين وكم كون دنيا سونا اكزيابير موتن انداي وصلو مكراكرا ايشالم مواجهتا ايشالم السورة دي دولي على رجال انكوان لناتو لكن دستك نصال لدن قل ماري ام كرتو للا من اجير النانسا الياسم باولو نفاس وده سماي وطايلال ولتن يانجس مرافو لتكوترات راندلاي نبي اكزيابير قدوس الياسم دقمو هاي ما نوتون أتنتو، مقبارون أتنتو، أكيدون كجزاير جارا أدرجو، وده بيره أوان، وده بيره بسوان، ثنت قال توسدوال، موتنا لايم، أملاك أتين يسوع كرسوس من دزيبلوال، ونات ونات لا تقال واله، يسوع لجال راسونو، ولد جزاير هياو، ولد مريم سجيو، ولد أب، ولد مريم، ولد واحد. بتوهي بكبره سقو قال سوي هنا املاك نونا داغي ماله لفردي اسكمي مت ادرس زي كمي قومت مكاكل موتن يمايقمسو انداندوج قالو بلوال يماتيوس ونجيل مراف 16 قطر 28 لاي اسو اسكي مت ادرس موتن يمايقمسو اسو بمي متابت غزي يميل لوتو قالو ይሄንን ያደረገው እሱ ነው እኔ የበሉ እሰራለሁ የሚከለክልስ ማን ነው ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 43 ቁጥር 13 አምላካችን እግዚአብሔር ይሰራል የሚከለክልስ ማን ነው ያቢ ክብራ ለማርያም እንኩሎሞ ቅዱሳን ይላል አባታችን ቅዱስ ኤፍሬም በረቡዳሴ ማርያም ከቅዱሳን ሁሉ ክብር አለ يكدست كدوسان يدينجل مريم كبروا يبلطال كبر يغبات دينجل مريم ولاديت املاك كفطرت مكان اسوان يمياكل مانم يلم كفطران بلاي كفطاري بتاج بفطراننا بفطاري مكاكل يالچ نات كيل فايلافات وتلفيت ايلافات كدوسان ملائيت كبروا يبلطال كهايلات كسلطانات كليكانات كأغايس سلطانوا كبروا يبلطال كقدوسان نبيات كقدوسان اوريات كزاركان كسمائيتال كبروا يبلطال ان نبيو ان قدوسي نو ان نبيو ان قدوسي الياس ان قدوس ازرا ليلوچوم كتسورو كتلطقو قدوسه قدوسان دينجل مريم كلجوا قتلا كسو لجوچولو قدما تنساي زغوبين ساتتطبق موتن لادرغا تنستا بكبر ارغش بيبال امي كبد ايدلم اسارغواتال اسنسقوات ابيتو ودرفت تنس انتنا يمقدس تابوت ينيام نغر علبت فصاميو سلهنيام يتنغره سلوهنا انيام أملاكاتشين جيتاتشين مدانيتاتشين يسوس كرسوسن أبن نت أدرغن ننسال اندي هلا أملاكاتشين يسوس كرسوس أنا ووتو تنساي وهيوات زي أمن بيا إمني موتا يهيو تنساينا هيوات إني لني يمي أمن بين بموتن كوان هياوي هونان يهوان نسون جيل مرافاترهان كترها يمس አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ነው ህይወት ነው ህይወት መሆኑን ሞትን አሸንፎ አሳይቷል ትንሳኤ መሆኑን መቃብርን ድል አድርጎ አሳይቷል ከቃል ልክ ተግባር ይሰብካልና በእሚያምን ቢመን ቢሞት እንኳን ህያው ይሆናል ለዚህ ቆኖ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ሞትን ድል አድርጋ በልጁ ኃይልና ስልጣን የተነሳቸው በክብር ያረጋቸው የሚያምንብኝ ቢሞት እንኳን ህያው ይሆናል በስጋ ቢሞት በነፍስ አይሞትም አንድ ጊዜ ቢሞት ሁለተኛ አይሞትም በስጋ ሞቶ ቢቀበር ቢፈርስና ቢበሰብስ ፈርሶ በስብሶ አይቀርም ከሞት በኋላ ህይወት ከመቃብር በኋላ ትንሳኤ ስላለን ለትንሳኤያችን በኩ ሆኖልናል አምላካችን ኢየሱስ ክርስቶስ አንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 15
قطر حيا جمرو توصالة لانك الافوت بكوراتونو كموتان تنستون زيلاي بانك الف يمسلو يسغان موتنو يانك الافو ندمينكو يتنيو ندمينسو موتان هلو ينسالونا لانك الافوت بسغان موتو لتكبروت بكوراتونو مجمريا قدامي هونو كموتان تنستوان موت بسو بكول سلامتا تنسى موتان بسو بكولون والن ايلا موت بمجمريو سو بكدامو ادم بفطرو ادم بكول سلامتا تنسى موتان دغمو سو بهونه املاك بداغماويو ادم باملاكاچين بجيتاچين بمدانيتاچين بييسوس كريستوس هونو والن ايلا كلو بلو بادام اندمي موتو انديو هلو بكرستوس دجمو هياواني هونا لونا هلاتين بادام نموت اللن ادام ان هياوان موت اورسونا بسغان موت اللن نكبر اللن نفرس اللن نبسبس اللن لما انا ما يكرمي نغرقين ሁላችን በአዳም እንደምንሞት ብቻ አይደለም ሞተን አንቀርም ሁላችን ደግሞ በክርስቶስ ሕያዋን እንሆናለን ክርስቶስ ሞትን ድል አድርጎ በኃይሉና በስልጣኑ እንደተነሳ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ሞትን በልጁ ኃይልና ስልጣን ድል አድርጋ እንደተነሳች በክብር እንዳረገች እኛም በትንሣኤ ዘጉባኤ በመጨረሻው ቀን በዕለተ ምጽአት በአምላካችን በጌታችን በመድኃኒታችን በኢየሱስ ክርስቶስ ኃይልና ሥልጣን እንነሳለን በተስፋ ደግሞ ከሱ ጋራ በሰማይ እንኖራለን ሀገራችን በሰማይ ነው ስለሚል መጽሐፍ ፊልጵስዩስ ምዕራፍ 3 ቁጥር 20 ላይ አምላካችን እግዚአብሔር ሁላችንን በቸርነቱ ለመንግስቱ ክብር ያብቃን ወደፊት ሊፈጸም ያለው ነገር ነው ገና አልተፈጸመም የኛንም የእያንዳንዳችንን ትንሳኤ የክብር ያድርግልን አቤቱ ወደረፍት ተነስ አንተና የመቅደስ ታቦት ነው ያለው እንግዲህ በመጨረሻ ከዚህ ታሪክ እኛ ምን እንማር ታሪክ ብቻ ተርከን እንዳንለያይ በዚህ ታሪክ መስታወትነት የራሳችንን ህይወት መመልከት አለብን አንዳንዶቻችን ያልተፈቀደ ሞት ሞተናል የተፈቀደው ሞት ጊዜውን ጠብቆ ይመጣል ለማንም አይቀርም አሁን የመቤታችንን ትንሳኤ እርገቷን ስናከብር የአምላካችን የኢየሱስ ክርስቶስን ትንሳኤ እርገቱን ስናከብር ስናስብ እኛም እየተነሳን መሆን አለበት ልባችን እየተነጠቀ ያረገ መሆን አለበት ሰው ሞተ የሚባለው በመጀመሪያ ከእግዚአብሔር ሲለይ ነው ሃይማኖት የሌለው ያላመነ ያልተጠመቀ ክርስትናን ያልተቀበለ የእግዚአብሔር ልጅ ያልሆነ ሰው በቁሙ ሞቷል ሰው በህይወት አለ የሚባለው በሃይማኖት ሲኖር ነው ጻድቅ ግን በሉ በእምነቱ በህይወት ይኖራል ትንቢተ ዕንባቆም ምዕራፍ 2 ቁጥር 4 ላይ ጻድቅ ታማኝ እውነተኛ ሰው በእምነቱ በህይወት ይኖራል አለ ሰው በህይወት ይኖራል የሚባለው እግዚአብሔርን አምኖ ተጠምቆ ልጅነትን ገንዘብ አድርጎ ሲኖር ነው እኛ የኢትዮጵያ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ልጆች ወንዶቹ በ40 ቀን ሴቶቹ በ80 ቀን ከማህፀነ ዮርዳኖስ ከጸጋ መንፈስ ቅዱስ ዳግም በጥምቀት ተወልደን በኔሮን ከብረን ያምላክን ቅዱስ ጋርና ክብር ደም ተቀብለን እግዚአብሔርን በልጅነት ክብር አይተናል ለመንግስተ ሰማያት ክብር ታጭተናል ስለዚህ በሃይማኖት በኩል በጥምቀት ባገኘነው ልጅነት ሕያዋን ሆነናል ክብር ምስጋና ለአምላካችን ለእግዚአብሔር ይሁን ሃይማኖት በህይወት ያኖራል
بلجو يميامن بلو يزلالميوت علو بلجو يميامن كن يكزيابير قطع برسولين ورالنجي هيواتن آيائيو يوحنس ونجيل مراب سوست قطر سلاسة تدس بكزيابير لجي يميامن يزلالميوت بكريستوس كريستيان بولد ولد تسنيتنا سلذي بزي سلم من نامن عملن سلتت أمكن بس مو سلتت الران بهيوات عالين مالتنا جابي راملاك أجل بترتر بكهيدت بعملكو تتعوت اندان موت يتبقى سو بهيوات ينورال يمي بالو ببقو مقبار بصرق اسرا سينورنو كنفس يتلي السقابلو يموتن دهونا كسرى يتلي امنت براسو يموتنو يا يقوم ملك مرافولت قطرة ياسدس سون موتا بلن عطبن جنزن يمنك أبرو نفسو كسقاو ستلي نادام متعلن سون نتون داسو سالن يكزن كزال أفجو أكبابي تنفاشا الليلة من نار رقاق قتالن كزي عطبو جنزو مكبرنو كنفس يتلي السقا موت يبالال بدن كسرى كمقبار يتلي امنت هايمانوت براسو يموتنو على هايمانوت اتشنن هياو يميادر جو مقبار اتشنو بقوسرا اتشن يصر كفر اتشنو سلزي اهون امننال تتمكنال بسمو تترتنال لجو اتشنن تسيلال سنتو اتشن بقوفري يفرانو صرك يسرانو راسا تشنين تيكو عدرات تشهون باهات ايات موتان هنن دان نكي املاكا تشين اكزياد هير اسرائيل زسيقان اندي يالي ينا قرات تشو نبرة تنبي تزكيل مرافي اثراس منت كترم سلاس عند جمرو يبدلات تشوتن بدل هلو كنانتا تعالويلا يا إسرائيل بيت هوي سلمين تموت على تشو يا مواتون موت الفك دمنا تملسونا بهيوت نورويلا لا ملاكا تشينك زالية اهون إسرائيل ذا سيغان نديبلو منا قراتشو نفساتشو كسيغاتشو تليثا سيغاتشو بمك عبر لتك أبرو موتان عدل زارين بهون ببيت كريستيان غوارو يتفقدون موت موتو لتك أبروت موتان يمين نقرق قال عيدلم إيه لموتان هلينا يمين نقرق قال بقوم أتشن لموت نو إسرائيل زسيقا بسمو تترتوال يكزابي رزم تبلوال يمين من ربت هجوري تساتتواتشوان مياستمواتشو مياجلقواتشو نبياتنا كاينات اكزيابير ساتتواتشوان نقرقين سماتشو اكزيابير ازمنو سراتشو يهزاب نبه باملكو تتعوت موتو بزموت موتو فرد بما قوادل دها بمبدل قبو بمكبل موتو بنور سرا بعد اسرا بقوماتشو موتو لزينو يا اسرائيل بيتوي سلمن تموت اللاتشو اناتشو يمواتو الموتني الفكدم تملسونا بهيوات نوروالا بقوماتشو بعد ايات موتو سلنا برنو كاد ايات سرا وده سرق سرا كاركوسات وده كدسنا تملسونا بهيوات نورو آلاتشو زاريم إسرائيل زنب سلم النبات لاديس كيدان إسرائيلوش لنيال كريستيانوش أملاكاتشين إكزابير ينقرنهم يمواتون موت الفك دميلا إنيا لزلال من دن موت فقادوا ايدل إنيا براساتشين لاي كالتأكن بستكر إكزابير بنيالاي آيش أكينم زاريم كودك نبت اندن النسا كركوسات اندن نكادس
كبدل اندن ملس يترانال اباكاتشو باديات موتن ببدل مكابر يتكبرن باديات مجنز يتجنزن كتكبرن ببت يا هاتيات مكابر النوطة كتجنزن ببت يا هاتيات مجنز وده أباتو تشاتين وده كانت إيك أربن النفتة النابقي وات النملالس أنت يمتتنيا نك عائلة كموتان مكاكل تلينا تنسى كريستوسم يابر الله للال إفسون أمس قطرة فارات لاي أنت يمتتنيا نك عائلة يتفكدون انكلف يتنيوتن أدلم أنت يمتتنيا نك بهات إيت ببدل بسنفنا يتنيانون ينكلافانون نو بنسها نك عاملو بطرق سرا نك عاتنسنو إهم يلبونا تنسائنو إهلنا تنسائنو كموتان مكاكل تلينا تنسا كموتان هلنا كموتان عيمروت مكاكل تلينا تنسا يالنو بموتان مكاكل نو زاري آوتي ياملوكو بقومي موتو موتان اللو بطرطر بكيدت يموتو موتان اللو بقوتينت بمليعت بمبلالات بمنكاكس يموتنا لن تتتن بمسكر دانكرا بمرقت بمجفر بمزفن يموتنا لن المرمرستي بسيقارة بجعات بعاشي سوس يموتنا لن بكباتشن كموتان مكاكر تلينا تنسى مالتينو انيا سيتك ابرنبت مكابر من مو موتاتي اسفلقا يمبيتا تنتن ساي يجيت هتنتن ساي سنكر لبحتين يتنسايون بهاتيات موتن بهاتيات تجنزن بهاتيات مكابر تكبرن كبادون يا هاتيات يبدل شكم تشكمن ايدلم سكونه تنساي والجبانم سكونه رجفو الجبانم يا بير املاكاتشي بونت يهولا تشينمي لبونا تشينيني يا نسالين يلبونا تنساي اسفل يلبونا إرجعت يا سفلي قال بلبو بلو يلا إنيون من قديم يا سبسو مسجونو مزمور سمان يا سوست كترى مستلعي بلبو سمياويون زلاد ما إن من قد يم يا سبسو مسجونو يلا إنيون من قديم دنو يتهتنا يتهيجس ييكرباينت يتمانينت ييوهنت يدقنت يفكر من قرنو يلا إنيون من قد إنيان داندو تشاتين بموت من قرني على نو بموت من قدر على نو على نو سلذي باكاتشو بعال ما كبر لما دم تشان دايهون يكدوسان أبادو تشاتين يهوارياتون عين أدرجن تنسايوان أيتنال إرجعتون أيتنال هننو من نامنو إنيا سايو يميامنو بسوان ناتشو أيوان نسوني كلمة رافايا كترا يزتيلا سلذي أيتنال من نسوا أين أيتنال أمننال يمريدا تشين تنساي እንዳሳየን አምላካችን እግዚአብሔር ዛሬም የሀገራችን የኢትዮጵያን ትንሳኤ ያሳየን እንደ ሀገርም ሞተናል እግዚአብሔር ያስነሳን ከዚህ በላይ ምን ሞታለን አፈናል ተወርደናል አይኖቻችን የሚያዩት ክፉ ነው ጆሮቻችን የሚሰሙት ክፉ ነው ጆሮቻችንን ጩው የሚያደርግ ነገር እየሰማን ነው የሞት ዜና የጥፋት ዜና የነሷን ደም በየለቱ ይፈሳል ባራቱ ማይዘን የርስ በርስ መበላላት መለያየት መነካከስ ነው የምናየውና ምን ሰማው እባካችሁ አሁን በእጃችን ያለውን በደልና ግፍ አስወግደን የበደልን ይቅርታ ጠይቀን የተበደልን ይቅርታ አድርገን እርቅን ስምምነትን መስርተን ከልብ ተመልሰን ወደ እግዚአብሔር እናልቅስ በቃችሁ እንዲለን ايه مكراتين زمن اندياتر حزناتين لدستالك سواتين لساك انديك اير يكو الرغنو تسفا انديك اتل عبيت ودرفت تنس انتنا يمكدس تابوت زاريم تكبزرزنال تجنكنال تاوكنال بكزاقراتين سدتن يوتوننال سقاتنو سنقباسن وطا سيمشينا غا كانوا جلموا ربنال اتابقينوش قبتنال ما اتفاد ربنال بمطلات كبنال زوريو قدروا ربنال اهونم اسرائيل ياسارف املاكاتشن اكزابير انيانم ايتوبيا ويانن ياسارفن رفتاتنال
يا صرفنا الأيواج إهم كنيال تصفى عن قرط لينا قاسيل نمي تعلمو بدمنا وسكست دمنا له بوجب من باولنا فاسموس لسومن قدالو يساتوناي يا تفوال تراراون دل دلان يدرق لي عملاك بچا ودسون ملس زيابير عملاك اتشل هلا اتشنم يلبونا تنساي يستن هلا اتشن بلو نموت اللين بمدر اللايم ندفسسنا دم يملس وهانا زيابير جن ينفسن تفات أي ود يتطال سو فزمون داي تفا بمكرو ياسبا ولتنيا صامويل مراف 14 قطر 14 كلاتين انموتالنا ايه سغاموت لمان ما يكر نج تقر حزب احزاب بالتقا دها جيتا باريا وند سيت تلك تنيش يتمار يالتمار كاهن مئمن صادق هادر قدوس ركوس بروك رقوم ما نمك زيكا كل شيء نموت على ناندك ولو ولو كميت نورو نورو كمريت بمدر اللايم دفسسنا لما يملسنا من نلالن يفسسوا ايتا فسمون ناچو تاوكتا ناچو متعافا يمنو بمدر اللايم دفسسنا لما يتافسوا نلال اكزيابير جين ينفس انتفات اي ودب ما نم سو كنيا مكاكل بنفسو لزلالم ديموت اكزيابير فقادو ايدلم يكزيابير علامة لزلالم كسوغارا بيوت بكبرن بالنور يتطال سوالة بما نن يوم بدل النهاتيات يودكن يتسنكاكلن يركسن سووش فالصمن اندان تفا اكزيابير بمكرو ياسبنا لياسبنو بچابة تسلتن جزين نمالس بونت هاي مانو تاتشن أسنتن مقباراتشن أكنتن يكبر رفت يكبر موت موتن دقمو بتنساي زقوباي بمجر رشاوكن يكبر يهيو تنساي اندن النسا ملاكاتشن اكزيابير بشر النوتو لاتشن يردان يكبر تنساي لمن نسا يكبر موت موت يسفل تنساي اتشن اني ميوسنو نور واتشن بمدر نايم نور نور تنس اكزيو وصرفتك أنت وتابوت مقدسك أبيتو ودرفت تنس أنت الناي مقدس تابوت مدون مدو سلاسان قدر السمنت يقول الله اتشنن ميشن رشاتشنن ملاكاتشن اكزيابير ميشن رنتو يسامرنن يكوين